Serokê Amerîka Joe Biden dê yek milyar testên lezgînên koronayê bê beramber ji Amerîkiyan re dabîn bike. Amerîka dibêje hîn riya dîplomatîk bi Rûsyayê re nehatiye girtin. Rêxistina Human Rights Watch di raporta xwe ya salane de pesna serhildanên demokrasiyê li cîhanê dide. Ji bernameya Kurd Connection a Dengê Amerîka li Washingtona paytext silav û rêzê min Salih Demîcer bo we bînerên hêja. Li Amerîşewa Canê Dîlan î demetan xweş. Joe Biden Serokê Amerîka li rojî pêncşema rageyand ka hikûmet taqîkirdineweyî xêrayî Covid 19 du beraber dekat bo yek bilyon کە بە خۆڕایی بەسەر هاوڵاتیانی ئەمەریکاییدا دابەش بکرێت و هەروەها ماسکی N95 لە کاتێکدا تیشکی خستە سەر هەوڵەکانی بۆ فراوانترکردنی سەرچاوەکان لە بەرامبەر ڕووبەڕووبوونەوەی چوونەسەرەوەی ڤایرۆسی کۆرۆنا. بایدن هەروەها ڕایگەیاند لە هەفتەی داهاتوو 1000 کارمەندی پزیشکی لەشکەری لە سەرانسەری وڵاتەکەدا ڕەوانە دەکرێن بۆ یارمەتیدان لە ئاسانکردنی پزیشکی بە هۆی کەمی کارمەندانی پزیشکی و چونەسەرەوەی ڕێژەی نەخۆشەکان بەهۆی ڤایروسی ئۆمیکرۆن. بایدن کە لە کۆشکی سپیەوە دوا، وتی، ئێمە شەش تیمی پزیشکی لەشکەری تر ڕەوانەی مێشیگان، نیوجەرسی، نیو مەکسیکۆ، نیویۆرک، ئۆهایو و ڕۆد ئایلەند دەکەین. Kesên gihiştî û mezin li Amerîkayê salê carekê yan du caran rastî krîzên sermayê anku zekemê dibin ku carna mirov dêşîne jî bi rastî. Lê lêkolîn dibêjin ku ev zekem parastinê dabîn dike li dijî vayrosên ku bêhtir metirsîdar in. Agahiyên bêhtir di vê raportê de. Çima hin kes dikarin tevî tûjbûneka giran bi koronayê xwe li ber vê nexweşiyê bigirin? Ev e pirseke ku zana pê heyrî mayîne. Ji ber vê yekê Kolîca Imperial li London testek kirin ku corekî xurîkên spiyên di nav xwînê de ku dibêjinê T-cells di nav leşê mirovî de ne ku dijî sermayê kar dikin, ji bo berevaniya leşê mirovî harîkar dibin. Previous infection with. Koronaya berê wekî sermayeka normal bû û ya vê carê jî Covid du ya SARS her wekî wê ye, ev sermaya vegir dibite egerê girgirtina vîrusa koronayê ku ew her du pêk ve dikarin li hev bên û êrişî Covid du ya SARS bikin, ji ber vê bîrokeyê me ev teste çêkir. Ev lêkolîne li meha neh ya sala 2020 ê dest pê kir, berî bernameya derzîlêdanê dest pê kirî û piştî piraniya xelkê bi Covidê tûj bûbûn. Zanayan xwîna 52 kesan ku ji yek binemalê bûn û hindek ji wan bi vîrosa Covida du ya corê SARS tûj bûbûn, ceribandin. Nîve ji wan Covid girtibûn di dema ku nîva dî tûj nebûbûn. What we found was Ew destekesên ku ji berê xurîkên spî hebûn û korona girtin, dema SARS digire, dikare jê bibûre. Ev kesên bi van nîşanan nexweş nakevin. Vaksînên niha bi awayekî hatine çêkirin da ku sistema bergiriya leşî biparêzit ji hêrişên proteînên spî ku ji derveyî koronayê ne dikit armanc, ku dikarin ji sistema bergiriyê birevin yan jî derkevin. In contrast. Nîşanên me di xurîkên spî de dîtine ku vê yekê diparêze raste rast di nav bingehê protîna vê vîrusê de hene ku zû bi zî nayêne guherîn. Ji ber vê yekê di destkeftên me de ye ji bo vedîtina xurîkên spî her wisa vaksîn ji bo parastina hemî xelkê û dijî cûrên nû û cûrên nûhatî. Pêşbîniyeka balkêş e lê çêkirina derziyeka taybet di vî warî de bi rengekî zehmet e. Di vê navberê de nivîskarên vê raportê tekez dikin nabe kes ji bo bergiriya leşî dijî vê nexweşiyê karekê bikit û dibêjin vaksînlêdan baştirîn tişt e ku xelk bikit. بەوەی ئۆمیکرۆنی کۆرۆنا خەریکە دەگاتە لوتکەی لە ئەمریکادا، داواکاری بۆ تاقیکردنەوەی کۆڤید 19 یش گەشتووەتە لوتکەی، بەڵام زۆر کەسان پێیان وایە ئەوانەی لە کارەکەدا شارەزاییان هەیە ئەو تاقیکردنەوە ئەنجام بدەن باشترە تاکو خۆت لە ماڵەوە. ڤێرۆنیکا باڵدیراس ئیگلێسیاس لەم ڕاپۆرتەدا لەم بابەتە دەکۆڵێتەوە. جۆردن ئێربی لەگەڵ دۆستەکەی جولیا وەیڵ گەلێک جاران سەردانی بنکەکانی تاقیکردنەوەی کۆڤید 19 دەکەن. تاقیکردنەوە دەکەین بۆ ئەوەی کاتێک سەردانی دۆستان دەکەین نیگەران نەبین کۆڤید بڵاو دەکەینەوە. ئەوان پێیان باشە بە جێگای تاقیکردنەوە لە ماڵ لە ئەزموونگە پشت بە کەسێکی پسپۆر بۆ تاقیکردنەوە ببەستن، ئەگەرچی وەیڵ. پێش ئەوە سەردانی خزمانی بەساڵداچووی بکات خۆی لە ماڵێ ئەو کارەی کردووە. ڕەوتەکە خۆی زۆر ئاسان بوو، بەڵام لە ئاکامەکانی دڵنیا نەبووم. ئەو زانینەی ئەو دروست بوو. لە 2020 لێکۆڵەران بۆیان دەرکەوت ئەوانەی کۆڤیدیان گرتووە و لە ماڵ خۆیان بە ئانتیجێن تاقیدەکەنەوە، وەک تاقیکردنەوەکانی پی سی ئاڕ ی ئەزموونگە، ئاکامی دروستی نییە. ئێمە ڕاستەوخۆ تاقیکردنەوەی BinaxNOW مان لەگەڵ تاقیکردنەوەی پی سی ئاڕی ئەزموونگە بەراورد کرد. تاقیکردنەوەی ئەنتیجین 20 لە سەدی هەموو کەیسەکانی کۆڤیدی نەدۆزیەوە. هێشتا زانیاریی گشتگیر نییە کە چلۆن تاقیکردنەوەکانی نێو ماڵ لەسەر ڤایرۆسی ئۆمایکرۆن کار دەکات، بەڵام خەڵک دەتوانن چەندین هەنگاو بگرنەبەر بۆ ئەوەی سەبارەت بە ئاکامەکان دڵنیاییان هەبێت، وەک چوار لە پێنج کەیسی پۆزەتیڤ وەربگرن. بە باش نازانرێت لە سەرەتای گرتنەوەکەدا دەست بەجێ تاقیکردنەوەکە بکرێت، وەک دکتۆر ڕابێرت دەڵێت. ئەگەر تاقیکردنەوە دەکەن لە دەمێکدا نیشانەی گرتنەوەتان تیادایە و بە توندی سەرماتان بوو و ڤایرۆسێکی زۆرتان لە سیستمی لەشدایە، زۆر پێدەچێت تاقیکردنەوەکە دروست بێت. ئێمە پێشنیاری چەندین تاقیکردنەوەی بە خێرایی دەکەین، بۆیە نەوەک هەر یەک جار، بەڵکو لە ماڵی خۆتاندا تاقیکردنەوە بکەن و لە 24 بۆ 36 کاتژمێردا ئەوە دووپات بکەنەوە. پرۆفیسۆری زانکۆی پزیشکی لە کالیفۆرنیا دەڵێت کاتێک لە ماڵ تاقیکردنەوە دەکەن سەرنجێکی زۆر بدەنە تەکنیکی نمونە وەرگرتن. ئەوە بەسراوەتەوە بە پلاتفۆرمەکەوە، هەر لایەنی کەم پێنج بۆ دە جاران پاکی دەکەیتەوە و پاشان دەیخەینە نێو دەرخەری کیمیایی و دەبێت کاتەکەی دیاری بکەیت، زوو زوو سەیری مەکە و بۆی هەیە بە هەڵە نێگەتیڤ بێت و مەهێڵن زۆریش درەنگ بێت چونکە دەکرێت مادەی کیمیایی ناسەقامگیر بێت. بەڕێوەبەرایەتیی سەرۆک جۆو بایدن بەڵێنیی 500 میلیۆن کەرەسەی تایبەتی تاقیکردنەوەی کوڤید 19 ی بە بنەماڵەکانی ئەمریکایی داوە و حکوومەتانی خۆجێیی بەپەلە خەریکی کردنەوەی بنکەکانی نوێی بۆ تاقیکردنەوەن. نەخۆشان هان دەدەن ئەگەر گرتیانەوە ئاژانسی بیمەی تەندروستی خۆیان ئاگادار بکەنەوە. هێشتاش دانیشتوان و خەڵقی دەرەوەی جیهان ئاگادار دەکەینەوە کە هەنگاو بگرنە بەر بۆ ئەوەی پێش بڵاوبوونەوەی کۆڤید 19 بگرن جا نەخۆشیەکەیان گرتبێت یان نا، ئەویش پاراستنی مەودایە لەگەڵ خەڵق پۆشینی ماسک و هەر کە لە ماڵ چوونە دەرەوە و خەڵقتان دیت و لە هەمووی گرنگتر ڤاکسین لە خۆتان بدەن. ئەو کاربەدەستانە جەختیش دەکەنەوە کە بۆ خەڵک لە هەمووی گرنگتر ئەوەیە کە ڤاکسێن لە خۆیان بدەن. Rawêjkarê Ewlekariya Niştimanî ya Amerîkayê Jake Sullivan got Amerîka hîn negotiye ku Rûsye biryar daye riya leşkerî li Ukrayna hilbijêre. Wî got Amerîka amade ye bi riya dîplomasiyê de berdewam be ji bo pêşxistina seqamgîriya wê herêmê. Sullivan ji peyamnêra re got Ti dem nehatine destnîşankirin ji bo axaftinên bêhtir bi Rûsyayê re. Wî got, Em niha di demekê de ne ku em bawer in riya dîplomatîk dikare kar bike bi awayekî ku berjewendî û prensîbên me wergerîne. لە کاتێکدا ئەمریکا و ڕووسیا لەم هەفتەیەدا بۆ گفتوگۆ لە جینێڤ کۆبوونەوە، ئاسایشی داهاتووی ئەوروپا لە مەترسیدایە، بەڵام یەکێتی ئەوروپا لە دانوستاندنەکاندا ئامادە نەبوو و کاربەدەستانی یەکێتی ئەوروپا لەو بارەیەوە بێزاریان دەربڕی. هنری ڕیجوەڵ ئەم ڕاپۆرتەی لە لەندەنەوە بۆ ناردووین. ڕووسیا زیاتر لە 100,000 سەربازی خۆی لە نزیک سنووری ئۆکرانیا داناوە و هاوکاتیش مۆسکۆ گلەیی لە دروستکردنی بنکەی سەربازی ناتۆ لە ڕۆژهەڵاتی ئورووپا دەکات و هوشداری مەترسییەکانی ڕووبەڕووبوونەوە دەدا. لەگەڵ بەرزبوونەوەی گرژی و ئاڵۆزییەکانیشدا واشینگتۆن و مسکۆ لەم هەفتەیەدا لە جێنێڤ کۆبوونەوە بۆ گفتوگۆکردن، بەڵام بەبێ یەکێتی ئورووپا. لەم دیالۆگەدا تەنها دوو لایەن ڕۆڵ ناگێڕن، ئەمە تەنها ئەمریکا و ڕووسیا نین. ئەگەر دەتەوێت لە باسی ئاسایش لە ئەوروپا بکەیت، دەبێت ئەوروپیەکانیش بەشێک بن لەسەر مێزی دیالۆگ. لیانا فیکس، شیکەرەوەی سیاسی، دەڵێ درەنگە بۆ بەشداریکردنی یەکێتی ئەوروپا لە گفتوگۆکاندا. کێشەکە لێرەدا ئەوەیە کە یەکێتی ئەوروپا لە ساڵی 2014 کە قەیرانی ئۆکرانیا دەستی پێکرد، بە شێوەیەکی فەرمی بەشداری لە گفتوگۆکاندا نەکردووە. ئەو کات ئێمە ئەڵمانیا، فەرەنسامان لە چوارچێوەی نۆرماندییە هەبووە. هیچ نوێنەرێکی فەرمی یەکێتییەکەی ئەوروپامان نەبوو. لەناو یەکێتی ئەوروپادا پرسیارەکە ئەوەیە کێ بەهێزترە؟ وڵاتانی ئەندام یان خودی یەکێتی ئەوروپا وەک دامەزراوەیەک؟ لە لایەکی دیکەشەوە لە مۆسکۆ یەکێتی ئەوروپا بە جددی وەرناگیرێت. فەرەنسا ڕێبەرایەتی فشارەکانی ئەوروپا دەکا کە زیاتر پێی دەوترێت سەروەری ستراتیژی. پاریس دەڵێ سەرۆکی ڕووسیا ڤلادیمیر پوتین بە ئەنقەست هەوڵی لادانی یەکێتی ئەوروپا دەدا لە گفتوگۆکاندا. ئەو هیچ بایەخێک بە یەکێتی ئەوروپا نادات و بە تەواوی سوورە لەسەر ئەوەی کێشە بخاتە ناو یەکێتی ئەوروپاوە. پترۆ بۆرکۆفسکی، شیکەرەوەی سیاسی دەڵێ مۆسکۆ هەروەها ئامانجی ئەوەیە هاوپەیمانێتی نێوان وڵاتانی ئەوبەری ئەتلانتیکیش لاواز بکا. ڕووسیا ئەم گفتوگۆیانە بەکاردێنێت بۆ ئەوەی متمانە لە نێوان ئەمریکا و هاوبەشە ئەوروپییەکانیدا تێکبدات و هەوڵدەدات دەریبخات کە ئەمریکا ئامادەیە لە ئەوروپا باسی ئاسایشی خۆی بکات و سیاسەتی خۆی لە ئەوروپا لە پشت هاوبەشە ئەوروپییەکانیەوە تاوتوێ بکات. لیانا فیکس دەڵێ بە بێ هێزی سەربازی یەکێتی ئەوروپا وەک دامەزراوەیەک لەوانەیە لەلایەن مۆسکۆوە بە جیدی وەرنەگیرێت، هەرچەندە یەکیتی ئەوروپا دەتوانێت ڕۆڵێکی سەرەکی هەبێت. کاتێک یەکێتی ئەوروپا و ئەمریکا بیر لە سزا ئابوورییەکان دەکەنەوە بۆ سەر ڕووسیا لە ئەگەری دەستێوەردان و داگیرکردنی ئۆکرانیادا، ئەوا یەکێتی ئەوروپایە کە دەبێت پاکجی سزا ئابوورییەکان ئامادە بکات و دەبێت ڕێکەوتنی هەموو وڵاتانی ئەندامی لەسەر بێت. هاوکات دوابەدوای گفتوگۆکانی ڕۆژی چوارشەممەی نێوان بەرپرسانی ناتۆ و ڕووسیا، ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا ڕایگەیاند کە هاوپەیمانانی ئەو بەری ئاتلانتیک یەکگرتوون. پێم وایە یەکێک لەو شتانەی کە ڕووسیا کردوێتی کە لەوانەیە پێشبینی نەکردبێت ئەوەیە کە هەموو هاوپەیمانەکانی ئەوروپا و ناتۆ و دەرەوەی ناتۆ لە دەوری یەک کۆکردبێتەوە و تاوەکو کۆمەڵێک لە پرنسپ و هیوا و پابەندبوون بە دیبلۆماسی پێکەوە هاوبەش بکەن. 21 وڵاتی ئەندامی یەکێتی ئەوروپا هاوکات ئەندامی ناتۆن و سەرەڕای بێهیواییەکان، بەڵام شیکەرەوەکان دەڵێن یەکێتی ئەوروپا ئەوە باش دەزانێت کە هاوپەیمانییەکە وەک بناغەی ئەمنی و ئاسایشە بۆ ئەو یەکێتییە. Tevî kudetayên leşkerî û tepeserkirina li dijî opozisyonê li dehan welatên cîhanê nîşanên baş hene li dor serhildanên demokrasiyê li seranserî cîhanê Li gor raporta salane ya Rêxistina Human Rights Watch ku doh pêncşemê hatibû belavkirin, raport behsa gelek welatan dike. Ew dibêje li Êranê zordariya desthilatdaran li dijî xelkê berdewam e û dezgehên ewlekariyê bi awayekî tund dijberan tepeser dikin bi riya zêdegavî û îşkencedana di zindanan de. Hikûmet her wiha nijadperestiyê li dijî Kêmaniyên ayînî de li nav de jî misilmanên sunnî bi kar tîne û ku bi dehan di wan em kesan hatine girtin çalakiyên rewşenbîrî rê digre li wan û yên siyasî jî her wiha yên pêkhateyên Azerî, Kurd, Ereb û Belûç. Li Tirkiyê raport dibêje binpêkirinên dijî mafên mirovan û serweriya yasayê berdewam in di dema seroktiya Recep Tayyip Erdogan de û hikûmet dijberan armanc digre di nav de jî endamên Partiya Demokratîka Gelan HDP. Raport her wiha behsa xwepêşandanên Herêma Kurdistana Iraqê dike û dibêje hikûmeta Herêma Kurdistanê tundî li dijî xwepêşander û rojnamevanan bi kar tîne. Li Sûriyeyê jî raportê hêzên ewlekariya hikûmetê yanî wê got ku berdewam in di girtin û serederiya ne baş ya li gel welatiyan li seranserî welêt de. Hêzên Sûriya Demokratîk jî herî kêm heşt çalakvan girtin ku bi gumana ku ew endamên DAIŞ'ê ne bêyî ku malbatên wan zanibin ew li ku ne li gor raportê. هاوڵاتیانی هەرێمی کوردستان بە هیوا و چاوەڕوان بوون لە پرۆسەی هەڵبژاردنی سەرۆکی پەرلەمانی عێراق و جێگرەکانی کە چەند ڕۆژ لەمەو پێشدا لە بەغدا بەڕێوەچوو یەک ڕێز و یەک دەنگ و لە بەرەیەکی یەکگرتوودا بن بەڵام مەخابن بە پێچەوانەی چاوەڕوانیەکان وەکو دەڵێن تەنها قسەی زل بوو و کورد هاوبیر و هاودەنگ نەبوون. بۆ تاوتوێکردنی ئەم بابەتە دکتۆر سامان شاڵی لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری ڕاستەخۆ لە سڵیمانیەوە لە ڕێگای سکایپەوە لەگەڵماندایە. دکتۆر سامان خۆشهاتنەوە بۆ بەرنامەی کورد کۆنەکشن ئەوەی لە بەغدا بینیمان و بەڕێوە چوو چاوەڕوانکراو بوو؟ پێشەکی سپاس بۆ ئەم چاوبینیە و ڕێزیشم هەیە بۆ بینەرانی ڤۆیس ئۆف ئەمەریکا. تەبعەن هیوادار بووین ئێمە هەموو کە کورد بە یەک وەفد چووە بەغا یەک دەنگ بین لەوێ، بەڵام ئەوەی ڕوویدا لە ناو هۆڵی پەرلەمانە بەداخەوە ماڵی کوردی کرد بە دوو کەرتەوە، بەڵام ئەوەی نەکردووە بپچڕێت. بەلکەکو ئەمە وەقتی بێ ئەم شتە چونکە وەقت ماوە بۆ گفتوگۆ تاکون هەشتی دووی هەشتی دوو کە هەڵبژاردنە بێ بۆ سەرۆکایەتی کۆماری عێراق بەڵام ئەبوایە ڕیزەکە بەقوەتر بوایە هاوپەیمانەکانیان بەقوەتر بوایە کە چوونە بەغا هیوایەکی زۆریان نا بە خەڵکی کوردستان بەڵام بەداخەوە ئەو. شکستەی کە ئەو پچڕانەی کە بووە و شکستەی کە ڕوویا لە ناو هۆڵی پەرلەمانە جێگای داخی هەموو خەڵکی کوردستانە. بەس دکتۆر سامان مەگەر لە کۆبۆنەوەکانی دو سێ هەفتەی پێشوو یەکێتی و پارتی باسی یەکڕیزیان نەکرد بەس چی بوو پارتی و یەکێتی وەکو دەوەترێ خەریکی پلان و پیلانگیڕان بوون بەرامبەر بە یەک؟ ئەوەی کە ڕووی دا ناتێگەشتنێک بوو لە بەینیانا، گوایە قەراریان نابوو ئەوان نەبن بە سەبەبێک کە ماڵی شیعە دووکەت کرێ، بەڵام پارتی لە لەوێ کە چووە بەغا پێکەوە، تەبعەن وەفدەکەش هەر پێکەوە بوون، قەراری یا کە بۆ ئەوەی پەرلەمان و سیستەمی دەستووریەکە ئیش بکات و پەرلەمان لە کاتی خۆیا کۆبێتەوە قەراری یا بچێتە ناو هۆڵی پەرلەمانەوە، بەڵام نازانم ئەم قەرارە تاکان دیارە بە تاقی تەنیا کراوە ئەبوایە یەکێتیشی لێ ئاگادار کردایەوە بە نزیکەوە بە گفتوگۆیان کردایە ئەگەر ئەوساکە یەکێتی قەناعەتی نەبوو بێتە ناو هۆڵی پەرلەمانەوە شتێکی هەیە بەڵام لەبەر ئەوەی تەحالوف هەبوایە ئەبوایە کە عانی دەنگان بوو بۆ جێگری دووهەمی سەرۆکی پەرلەمان ئەبوایە کە کوردە ئەبوایە یەکێتی دەنگی بایە بۆ ئەو بەربژێرە، بەڵام ئەوان قەراریان نا هەر نەچنە ناو هۆڵەکەوە، ئەوەش قەرارێکە گەڕێتەوە بۆ ئەو حیزبە. بەس ئێستاکە چاوەڕێی چ جۆرە کاردانەوەیەک دەکرێت بە تایبەت لە لایەن یەکێتی، نەوەی نوێ، گۆڕان و لایەنە ئیسلامییەکان؟ تەبعەن ئەوانە لە ژوورەوە بوون، چونکە بینیمان نەوەی نوێ مونافسی هەبوو بۆ جێگری دووهەمی سەرۆکی پەرلەمان دەرنەچوو، لە ناو هۆڵەکە بوون، بەڵام ئەوەی بۆ سەرۆکی پەرلەمان، بۆ سەرۆکی بڵێین کۆماری عێراق پێنج بەربژێر هەیە، دوانی یەکێتین، یەکێکی پارتییە، دوانی سەربەخۆشن. لەمانە ئەبێ کورد هیوادارین کە کورد بتوانێ بگاتە رێکەوتنێک کە بەربژێری بۆ سەرۆک کۆمار خۆی هەڵیبژێرێ نەوەکو گوێ بە 2018 لە عێراق بۆیان هەڵبژێرێن ئەوە جێگای داخە کە کورد نەتوانێ رێ بکەوێ بەربژێرێک هەڵبژێرێ هیوادارین کە ئەوانی تر کە یەک بەربژێر هەبوو ئەوانی تر کە دوو حزبە سەرەکیەکە ئیتفاقیان کرد لەسەر ئەو شەخسیەتە ئەوانی کە بکشێنەوە بۆ ئەوەی کورد ماڵی کورد بە ڕێزێکی کەوە سەیری بکرێ بە یەکگرتوویی سەیر بکرێ. حکوومەتی هەرێمی کوردستان کە لە زۆر ڕووەوە نەک هەر لە تەنگژدایە بەڵکو چەقیویشە تا چەند شیانی هەیە ناکۆکیەکان کار بکاتە سەر کاروبارەکانی و دژوارتری بکاتەوە. بە تایبەتی ئەگەر گەشتە ئەوەی کە دەنگانەکە بچێتە ناو پەرلەمانە و مونافەسەکە بوو لە ناو پەرلەمانە و هەچ لایەک بیباتەوە بە تایبەتی بینیمان لە 2018 کە یەکێتی بردیەوە دوای مودەتێک ئاشبوونەوە بوو و بەرژەوەندی خەڵکی کوردستان زۆر گرنگتر بوو لەوەی کە مەسڵەحەتی کورد زۆر گرنگتر بوو لەسەر لە باتی مەنسەبەکە و سەرۆکی هەرێ کۆماریش هاتە هەولێر و و چاوپێکەوتنی کەوت و فەرشی سووریشیان بۆ ڕاخست بەڵام ئەم جارە جیاوازە ئەم جارە منافەسەکە جیاوازترە ئەگەر هات و پارتی ببرێتەوە بیباتەوە بەربژێری پارتی دەرچێت لەم بڵێن هەڵبژاردنەی کە لە پەرلەمان ئاکرێت وەزعەکە تەبعەن تەئسیرێکی نەگەتفێ بێ لەسەر هەرێمی کوردستان لەسەر پەرلەمانی جێی بێت و لەسەر سەرۆکایەتی هەرێمی جێ بڕێ بەڵام هیوادارین کە ئەوە ڕوو نەدا چونکە پارتی و یەکێتی مەسالحی نەتەوەی ئەبێ بخرێتە سەر مەسالحی هەردوو حزبەکە ئەوە لەلایەکەوە لەلایەکی دووهەمەوە مەسالحی زۆریان هەیە چۆتە ناو یەکەوە مەسالحێکی ئیداریان هەیە کە هەردووکیان حکوومەت و پەرلەمان و سەرۆکایەتی هەرێم ئەبن بە ڕێگاوە. مەسالحی ئابوورێکی زۆر زلیان هەیە پێکەوە کار ئیشەکەن. کەواتە زۆر ئاسان نییە ئەمە هەمووی بچڕێ، بەڵام دەستی ئیقلیمیش هەیە بەداخەوە وەکوو هەموو موشکیلەکانی تر ئەو دەستە هەبووە لە لەم کێشەکانی کوردە. دکتۆر سامان هەر وتم باسی ئەوە بکەم ئەو پرسە بکەم بەس تا چەند ئەم ناکۆکیانە دەستی دەرەکی خۆش خۆش دەکات بۆ ئەوەی لە کاروباری هەرێمدا دەستێوەردان بکەن؟ تەبعەن خۆی هەر نەوەکو هەر هەرێمی کوردستان بەڵکو هەموو عێراق دەستی دەرەکی تایە بە تایبەتی ئێران. تورکیا دەوریان هەیە، ئیستا دەوڵەتە خەلیجەکان دەوریان هەیە لە عێراقا، بەڵام لە هەرێمی کوردستانەوە تەبعەن زۆرترین دەست هەیە کە ئێرانە بەڕاستی کە دەست دەباتە کاروباری هەرێمەوە تورکیاش لە لایەکیکەوە هەردووکیان دەستکاری کاروباری ناو هەرێمی کوردستانەکەن و ناڵن ئەو سەقامگیریە ببێت ئەو یەکگرتنەوە هەبێت چونکە لە مەسالحی ئەوانا نیە کە کورد یەک دەنگ بێ یەک هەڵوەیست بێ پێکەوە بێ هەوڵبدا بۆ مافە دەستوریەکانی خەڵکی کوردستان لە عێراق وەربگرێت ئەوە مەسڵەحەتی ئەوان نیە ئەو کەسانەی کە هەوڵیش هەیەن کە دژی ئەم ئەم هەڵوێستەی کوردی کە خەڵک بەتەمایەتی هیوادارین کە بتوانین نەڵێ قیاداتی کوردی ئەوەنە ژیر بن کە بتوانن نێڵن ئەم درزە بکەوێتە ناو ماڵی کوردەوە. دکتۆر سامان شاڵی لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری کە لە سلێمانیەوە لەگەڵماندا بوو زۆر زۆر سپاس. سەرۆکی ئەمەریکا جۆ بایدن و یاسادانەرانی دیموکراتەکان ئەم هەفتەیە مانۆڕ دەکەن بۆ گۆڕینی یاساکانی ئەنجومەنی پیران بۆ ڕێگەدان بە گفتوگۆ لەسەر یاسای سەرەکی مافی دەنگدان کە چەند مانگێکە لەلایەن کۆماریەکانەوە ڕێگای لێگیراوە. ئەم پێداگرییە لوتکەی مشتومڕێکی توندە لەسەر پرۆسەی دیموکراسی. بایدن لە ڕۆژی پێنجشەممە لە کۆنگرس باس لە پەسەندکردنی ئەو یاسایە کرد و وتی، تا ئەو کاتەی من هەناسەم تێدا مابێت، تا ئەو کاتەی من لە کۆشکی سپیدا بم و تا ئەو کاتەی من بەمەوە سەرقاڵ بم، شەڕ دەکەم. Li Kampa Holê li Bakur û Rojhilatê Sûriyê tirsa ji şaneyên raze yên DAIŞ'ê her diçe bêhtir dibe û çend rojan berê çekdarên wê rêxistina terorîst karmendên saxlemiyê li kampê kiribûn armanc. Pemnêrê me li Qamişlo zanyarên bêhtir hene. Li Kampa Holê asa metirsiyê û êrîşan zêde bûye. Ev xala heyva sor a Kurd e ku şeva Sêşemê li rastî êrîşekê ve hat. Di encama wê êrîşî de karmendekî saxlemiyê hate kuştin. Li Kampa Holê 36 rêxistinên mirovî û saxlemiyê yên xwecehî û navneteweyî kar dikin. Piştî êrîşên dawî, hejmareke ji rêxistinan bi rengekî demkî karê xwe rawestandin û ê din jî hejmara karmendê xwe kêm kirine. Rûniştvanên kampê dibêjin ku çekdarên DAIŞ'ê dixwazin tevliheviyê li kampê çêbikin. Duh doktorek hate kuştin, guneha wî çî bû hate kuştin, ew ji dûr ve dihat da ku me derman bike. Kê wê kuşt? Tirs heye, em ditirsîn biaxivîn. Daiş in? Erê Daiş in, lê em ditirsîn biaxivîn. Li gorî daneyên hêzên ewlekariyê ku ji destpêka sala nû de şeş êrîş pêk hatin û di encama wê de du kes hatin kuştin û çar kes birîndar bûne. Êrîşên vê dawiyê karmendê zirêxistin û mirovî armanc digirin. Ev endamê DAIŞ'ê yê berê ye wek ku xwe dide nasîn. Ku ji sala 2019 ve li Baxozê xwe radestî Hesedê kiribû. Dibêje ku DAIŞ'ê her kesî bi gawir pênase dike û êrîşan pêk tîne. Ev yek ji wan kesên alîgirên DAIŞ'ê bûn ku di Baxozê de derketibû û niha li kampa Hol dimîne. Dibêje ku rêxistina DAIŞ'ê rêxistinên mirovî û saxlemiyê li vê derê wek gawir dibîne, ji ber wê jî wan armanc digire. Li gorî agahiyan ku hejmara çekên sivik di nava kampê de zêde dibin û alavên êrîşên vê saliyê nîşana vê yekê ye. Lê êrîşên bi kêr û amûrên tûj yên çêkirina destane ew jî hene. Êrîşa duwazdeh mê mehê li ser karmendê Xaça Sor a Navneteweyî di nava kampa Holê de bi amûreke tûj hate kirin. Li gorî daneyên hêzên ewlekariyê ku di sala 2021 an de 90 kes li ser destê şaneyên DAIŞ'ê hatin kuştin, di nav wan de jin û zarok hebûn. Her wisa di heman salê de şeş rêxistinên mirovî di nava kampê de li rastî êrîşan hat. Her wisa di meha yekê de ya vê salê heya dema amadekirina vê raporê şeş êrîş pêk hatin ku du êrîş ji wan li ser karmendên saxlemiyê bûn. Hêzên ewlekariya hundirîn di kampê de ji aliyê xwe ve di amadebaşiyê de ne. Li gorî agahiyan ku Hêzên Sûriyaya Demokratîk HSD û Hêzên Ewlekariya Hundirîn hêzên piştîvan ber bi kampê ve şandine. Armancikirina DAIŞ'ê ji bo rêxistinên saxlemiyê ji bi armanca tevliheviyê di nava kampê de. Ev yek li gorî hêzên ewlekariyê nîşaneya ku DAIŞ'ê amadekariyên êrîşên berfireh dike, bi taybetî piştî belavbûna çekan di nava kampê de. Zana Umer Dengê Amerîka, Kampa Holê. کەمایەتیە ئاینیەکان لە ئێراق لە دۆخێکی بەددا دەژیێن و ژیان بۆیان زۆر قورس و سەختە بەهۆی ناسەقامگیریی سیاسی و ئەمنی لە وڵاتەدا، ئەمەش وایکردووە ژمارەیەکی زۆریان کۆچ بکەن و ئێراق بەجێبهێڵن. ژیان بۆ کەمایەتیە ئاینیەکان لە عێراق تا دێت قورستر دەبێت. لە کۆی دەیان خێزانی کریستیان لە قەزای خانەقینی پارێزگای دیالە، ماریا تەنها کریستیانە لەو شارە ماوەتەوە و هەموو خێزانە کریستیانەکانی تر کۆچیان بۆ دەرەوەی عێراق کردووە. تەنها کڵێساکەی خانەقین وەکو یادگاری بۆ ماریا ماوەتەوە. بەس تەنیا مەندمە لە خانەقین مەسیحی کەس نەمەند ئەوانە کی چوین عیلاقاتم دی نەمەند وەگەردیان ئەمر خودا کردن سە خۆم تەنیا. بەپێی قسەی کریستیانەکان، پێش ساڵی 2003 نزیکەی ملیۆن و نیوێک کریستیان لە عێراق هەبووە، بەڵام ئێستا ژمارەکە بۆ کەمتر لە 500,000 دابەزیوە و هەموویان کۆچیان کردووە. کۆچکردن تەنها کریستیانەکانی نەگرتووەتەوە، بەڵکو کەمایەتیە ئاینەکانی تری وەکو ئێزدی و بەهائیەکانیشی گرتووەتەوە. لە ڕاستیدا پێش هاتنی داعش نزیکەی 200 خێزانی سائیبە لە کەرکوک هەبوون، بەڵام بەهۆی هەڕەشەی داعشەوە زۆرێکیان کۆچیان کرد بۆ دەرەوەی وڵات و ڕۆیشتنە وڵاتانی ئەوروپا. لە دوای ڕووخانی بەعس لە ساڵی 2003 و بەرپابوونی شەڕی تایەفی و مەزهەبی، نەک کەمایەتی ئاینیەکان، بەڵکو بە هەزاران موسوڵمانی شیعە و سوننەش کوژران. بەڵام دۆخەکە بۆ کەمایەتی ئاینیەکان سەختترە. بەهاییەکان لە کەرکوک هەن، بەڵام تا ئێستا ژمارەیان دیار نییە، زۆربەیان خۆیان ئاشکرا ناکەن. دۆخی ناسەقامگیری عێراق لە ماوەی 18 ساڵی ڕابردوودا و ناکۆکیە تایەفی و مەزهەبیەکان لە قازانجی بیروڕا جیاوازەکان نەبووە و زۆرترین مەترسی لەسەر ژیانیان دروست بووە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. Bi vê raportê bînerên hêja Kurdconnection îro bi dawî tê. Heta roja sêşemê silavên Ferhad Felahî û Xalid Fetah li kontrolê û li vir studyo Canî Dîlan û min Salih Demîjer ji bo we her şad û bextewer bin. Bimîne xweş.